عليكم ورحمة الله وبركاته كلنتي وعن أو نكسن داود يا الكسر هذا برامج كريمة هوينكا وستة صيدا كريمة أنا يا تلفزيون كعالمي جالسي أنا سومالي تي في داود يا البرامج كه ما أنت وحن كوبا وقرين مالكم يده مهر ده كوي على حفدا إسلي أي سومالي دو كوبا ده انتهي وحن كوبا وقرين سالون كه خضرة بيوتي سالون سيدا بورك كداش يعني يا لبا كاركتان هذا داود يا وحن راكلنا إن قيبها كردوان سالون كه يولي به شقالها هدي أي تهاي هدي أي تهاي ده كمان كاس كسم كمان ما بقى كليان تيجا آه ماشى الله وشقي يبقى داود يال وح أكتر إذا فلسا إن متكم ده هلو ده نده سالون كان قطرة بيت سالون وأنا مانجر كمان وما ملها سالون كان قطرة بيت سالون إن صدق ولا لا ولون ولا لا ما سنتين سبعة نص وقتين فاتها إن أتبدل ما سنتهاي أنا جي داود يال شبه هرتو حنا شيك تام مجا عاجي يولي بس ده أدو شقي سان magayani maaldaha waxaan ahaynay jirka meeshan walaashay iskala saalinkan shaqo badan marka in shaqooyin badan ayaan qabtaan sidaan horay in marka in daawadaashana ay dib u arki doonaan in subaxyaabaha aad qabtiin iyo sida markaas aad u shaqeysiin waxa ugu badan oo aad qabtaan saalon karin fayahay waxa ugu badan oo aan qabanaa waxa weeye ilaanka meedabka ayaa ugu badan أرسل شيئاً هذا جلنا. مركّة إعلانك محل قبة صار مسدد بضم. ما يوافضن هاي بضم أيك شقية مشان إعلانك إيمك بكميك تقدر بضم باك شقية. إعلانك سنو كلا تقدر بضم باك شقية. إن مركّة إن إعلانك قبل بضم باك شقية إن مركّة قف والبم النشخط وجارها بو صار مسدد كل يسكن نشخط أي صار. إن بضم قف والبم نشخط قولي أيو صار. ما شاء الله بسارة إلها طبعاً قد جاري يا عيال إلهم كمان يا مركع إلها مذا إن مقعيده مركع إلهم كهنديدا أو سيدا يريريس كألو سارم سارتا إن بدل ما marka dadka dhallaanka hindida marsado in yaa u badan Soomaalida u badan mise dadka ajaanibta Soomaalida ayaa badan marka ajaanibta markaas halkan idin ku soo booqato in ma ku wadankan u dhashay ba mise ku wadan kale u dhashay ba ugu badan oo halkan idin ku soo booqdan intaba waa badan yihiin hindi arab suudaanees way badan yihiin dadka dhallaanka inta badan meesha way maraa marka in dhallaanka kaliya in ma gabdhaha intay meelahaas ka soo bartaan bay ay saaydiin halkan baad ka shaqaleysiisan mase in adinka ayaa baraba dadka qaar labadaba glass loo ku furay oo ilaanka gabdhaha lagu baraa kuwi soo bartay oo loo imaadana shaqo waa la siiyaa oo ay marayaan in marka in kuwa markaas halkan glasska uga furan oo aad ilaanka bartaan in shuruudaha aad ku xirtaan muxuu yahay kuwa ilaanka inta ka maray shuruudaha shuruudiyeen lagu xiro ilaanka ayaa la baraa inay waqtigii lagu ballamiyo ilaanka ay baranayaan galaaska ay soo galayaan ay soo galaan kabacdina la baraa ilaanka marka qofka ilaanka ilaa intee ayuu ku baran karaa qofka maskaxdiisa ayay ku xiran tahay qofkii maskaxduna in yarbuu ku baran karaa qofkii kalena adiga ayaan dooni ku qaadanaysaa marka jaranjarooyinka ama steebyada markaas ay ardayda raacaan maxay kaliyiin marka hore ma buug baa loo bilaabaa mise kaliya waxay soo qaataan bacdii oo horey kaga bilaabaan maya marka hore buug baa loogu bilaabaa kabacdina waa bac baa loo sameeyaa bacdaas ayay ku baranhayaan bacdaasay ku wadaagaan marka horena buug baa lagu baraa buugga markay ku fahmaan ayaa bac loo sameynaa bacda markay ku bartaanna ayaga ayaa sameynahaya bac marka inta lagu guda jiro xilliyada buugga marka muddo markaas u koobo marka cayiban miyaa jirta oo ayaga ay buugga ku baranayaan mase waxay ku xiran tahay qofka maskaxdiisa qofka maskaxdiisa ayay ku xiran tahay marka xoogaa la iso inuu bahalkii bacda uu bahalkii buugga ku ayaa sameynahaya bac uu ku baranaya kabacdi kabacdina wuu marinaya uu bilbilaabaya isaga ayaa isku marinaya markuu si fiican u bartana ad waa shaqaysanaya marka lacagaha lagu barto intee ayay leegihiin toban kun ayaa ku baxnaa dadka ilaanka shan kun toban kun sideed kun hadba qofka marka heerka uu gaarsiisan yahay hadba qofku heerka uu gaarsiisan yahay baa marka cilaamada arooska kale sidee loo kala mariyaa arooska cilaamo badan baa la mariyaa qiimihiisa haddaan kuu sheego toban kun ayaa lagu mariyaa
سالكم بالغمريا سديت بالغمريا روسيا شو كاساتين طبقكم بالغمريا كاروسك مركا إن طبقكم بالغمريا بدن إلا إن عدد إنتاج لقى أوجه سيس شنكم بالغمريا سيس قبل بمركا ليفل كو يسكر ربا يقولي با إن شقدها أوكل دورتين أوكل دوين تلعبتها مركا إن تاش كوك لقى إن تاش كي يقولي بهدي رخنكا يرجعوا كلا سدي لوكل كريه يسكرنا خالو كريه تاش تاش كصدق كم بانكو كرينا وحقي ما أكره بانكو شيء هذا صدق كم بأكره وين كلا يهين هذنا ويسيك ويسيك رقيم يريه وين كلا رقيم بنيه يدك أوه بدن بانكو شيء جوا صدق كم درع وح بانكو شيء جا درع عراس كأس جوا طبل كم قيمة أكره ويسيك يهين هذنا هدية رقمك هدية رقمك وباقي هدية رقمك وشنكم وسيكري هيك المركز. إن مركا من في صباح أنا صدي مركا لو كل لبسة. من في صباح حلو كل لبسة هدية رقم طو قابنا عيو هدية رقم بالو كل لبسة من في صه هدي ودرع قابنا عيو درع ومن في صه هيا لو كل لبسة هيا ودوني ودرع ليه هاي هدي وطاش قابنا عيو لف طاش كدوني وها من في صه ليه ها طاش من في صه كسو ليه بالو كل ليه. مركا إن من في صدا إلا صدا حمراء يا أيضا اللو اللي بيسا صدا كوا دارا صدا ها صدا أرا صدا اللو اللي بيسا بع اللو اللي بيسا هيا إن مركي أنك صدا كنا تاش كي إعلان كا ميك أب كسيا بع لو كلا مريا يسكنا ميك أب حلا مريا أرسك أرسك مين كوش يا ميك أب ميك أب كأرسك أرسك مين كيس طبعاً كم بالو مريا يوم ما كنا صدا كسيا أو لو له شيء إن دتك عادي جا هي ولي بن ملحيس هذا أنا استيلو وكل مريا بيع دتك عادي دتك عادي جا وحلا وكل مريا سلي مركز لو له شيء هو يحبي بكران قف راس مركز لو يحبي بكران لكن ما في كراس كتبون كم بانكو مريا دتك كران عادي جا ما بكون سيد حكم أفرقون سيد يقفل بون فعل فيها إن واتهدي أنا ذيك قوس ولا طو ميك أب كي إعلان كي كلي إن كسرت جا إن أذيك سالون كانوا حد كتاه إن منجر أما ما مولى سيدا ثورنا وشيك تبا إن مجرا شقوين كلا أو أذك قبت تسالون كان أنا شقوين أنا كقبت مجرا إعلان كمريا سيدا كلا قبلها وح وعن وح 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 ميك أب كمريا مجرا هذا جيا إعلان كمان مريا مركا إن ميك أب كي إعلان كي يو حياة بها كله إن تنتا ما برتي سيدا لو ضبا مايا هاي ما تنتا ضبا لكن ويجوان قبل بدل تنتا سمايا يا جوجا جيرك قبلها وحياة بها لو ضبا يا سكول صحابة يا عليا مركا وحياة بها جيرك قبلها لو غوها بي سيدا كليهين إن ما واحد إنك تسخد يا رسين بامسا واحد يجوا سجلايسن لكيني كدي بنا هلا هاللوغ مرينا يا وحياة بهير بلاوي ومثل لوغ مرينا يا كودي وش بالي رهنا وحنا كلينا يا وحلو بطل جرايو على مرينا مع كيد لو بطل جرايا نبلينا يا كبعد يا وحياة بدنا على كلام مرينا كل بدلا يويا واتها إن لانكا مكا أدمرسيت إن كيبا وبدن لانكا لانكا حاول بدن هذا بتكون تبرجني لانكا سودانيس كيو لانكا يري كيو أنت هو مرسلان لان أي لان مش على مرينا بدين دكتور مكا لانكا إن أديك أهان تاعنا معهن إن مسؤول باوك شيء مسألة حل أهان باوك شيء والله ما كنت أرانا لحل وها سكول لقمة أنا كده أنا أقول مرينا يبع لسارك هذيك وكلية جامعة عدو كل حسيرة وشقضة وضع سارك إن بضل هلا واتا يقدد ما تسنتا واتا يدا وضيال اللي هالكاد نقل سعطان واسي أنا سومالي تي في برامج كان هو برامج كاريما هو إنك ما أنت سيدان هو رأي دنكو بشي أقل وقو حان صوب وقنا قد ربي تسالون وقد قداشين هو قتيدان إن هدي وحو البوا مركا دا وضيال قد أباهن تهين وقن قروحين تا دنكا دوملكا آه إن ميشان وحي دنكاقيه مركا إن ديار بيدينه شقاله فناني وليبا مروا البوا دا عاد إذنكو بشقين دونان وقت كهيدي دونتان واتهي دا وضيال هاتن إن وحن لقل لني إن ملكي لها السالون كه قطرة بيت السالون يظن وحي وحي إنه بشيء يقدون تاسيا بها يوش قيان يسوى بها مركا أصدو وين ضدك كستمر كأي وحي بها جارك أيو قبتان إن قطرة أصدو أصدو برامج كريمها وين كيسين شمال تي في مركا وحاضو حنا غور انتا إن وسيا بها أدو شقي ثاني وحي بها قبتان هدي أدي قلف شركا جوا أتكم تهاي هلوذين هذا أولي بعد إعلان كي وحي وانا حصمر أنا أبغى أروح أقول أنا كاستمر كأسود هنا
أنا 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 المكا قفكي مكا إن وحتري هديدة أيام سينا كستم كينا إن قفك هديدة إلا أنت إن وقت لاقي يقوم تيسن كرا. إلى قفكي صدح بلاد أفر بلاد شم بلاد قفكي أنا إلى سنة إسكب دع سنة في الله بقي صدح يا فقفكي ما أنا إسكب دع. سيدي مشارين كلي مقلة طول في دورك سبع ستة. بحاجة يا وأنا العقل أنا حكى الجاج كلام قفكاس وحير إن في طلعة قاعدة مو أسرع من أبي. سيف يعني. لكن قفكي ما قدر بلاد كلام ما أنا إنه شو طلع ما شاء الله. وحنا سمع يلو خلوتو وحنا في سمعنا وكذا. مك هديدها آت هيسان كاستم كائن مك سيرفيس أدينك وحياة إعلان إن لو مري إن شرك الله دخلا مسوي وحياة مك أدينك أدم لها ورسو يبسل أقدون سيسان وحياة هديد أنا بعام كان سنة عملها ورسو يبنا سينا وحياة بدل ما بسكن كنا وصمينا إلى بسكن توصمينا حتى نهديد ورسيا مك إن شقالها سالون كائن شدي هرم منجر كنا وشيك تيبا إن أبي وبدين هنا إلا أنت شقالة يجاريا ولا أنت سومالي لا أهمل كذا هذا هو إلى طبعا إلى جارا يوم مركي كذا كذا أنا وشقي وكذا كان كل عرب وأنا وشقي أنا بقى عرب أنا كذا دبر كينيا أنا كذا مكا كذا طبعا أنا وشقي وشقي أنا بقى طوعي بقى كفوح وسمعين تقدون بقى تعرف وسمعي سمية وكذا كذا هذا شيء وسمعي سي وسمعي وسمعي تعالي مثل أهل الجليل سيدنا بين تبران كما أحيان سنيا الحيرة وحيابا الله يوسم ذلك أهل كبه ضم وأسكا إلى لنا سيتمه وقال بروك الله مسارنا أبيا وقال تبك ما أكرنا سنيا ما حيرنا وحن صمينا لك وحيابها أو مهيت إن عبيات إيقل بنا إيمانيا وأسكا إلى لنا وحيابا ما كدين تلدي بقوة وأسكا إلى لسان أدو أسكا إلى لنا ملكا إيان وحن صمينا وحيابا أو مهيت إهرب الأح تبران عن تبقى واستعمالنا ملكا وانتاسا إنك إن قدر مركي سالون كان قدر بيت سالون أفرنيسي إن ياكو كدير قلي إن أسالون فرطو أول ما كان كون فرنا أي إن هبرت كدير قلي إن أنا شقد واقعاني بكي هو أنا شقد واقعانا وسك وحاس سالون فرط وحاس ما ممكن يسلهين واسك جعل على طول كون كدير وأنا يا رام برتة وبيو واسك ها واسك سعر جري إعلان بدك وحد يجري إعلان رو فري أنا كل سعر واسك سعر جري واته وحيدنا أنا سوء منا إعلان كي قرش الجلاء إعلان كي سعره مركز بقى سعره تلمين تاوده مركا إعلان سعره ده هو ها هوبي قال هوبي مسكاها مركي أنا سفع عبرتين وضفك وحاك إجعل وضعها أنا وصار بضع وميغت فوق إيه ما أي بسدي مركا أول إن شاء الله دورا أي وحنا وحي كل مقطعين مركز عجيبة وحي عجيبة إعلان قد ضفك إجعلي ضفك وحاسلة محكة قدر إعلان زارت لها أنا كتعيني ومش سكاو إمانا أنا مصرية أكون هذا مركي طبعا برتي إن في إماطي نيوها سيئن براند في إماطي هذا كي استيع طلايا وبهاك أنا ما سيئو إن أيضا يجي جديس إما سألون فتو إلى الأمر الإنسان وفي عمتا شقال وحق وطفانا وفي الباطفانا ما شاء الله مركا فلو سألون إلا قرب يوسيس إما سألون فتو سألون دمتا فتين ما شاء الله وحاك سألون في رسطن قبل أو ميلك استيعوا لحين يد أو مليس المركز صفيعا sidaan aragnay mar walba saaloonkan waa saaloomada markaas ugu saxmada badan ama ugu dadka badan in marka loo eego saaloomada kale ee marka dariska leeyahay ama magaalada ku yaala in qadara mar ma ku rajo weynta in saaloonkan qadara beed saaloon oo kale in aad ka furto dalkii hooyo in hawa ku rajo weynta waa jecelahay in aan ka furo mar badan aan tagay xitaa aan aaday aan soo fiiriyay marka xoogaa waxaa islahay ku intii uu wax yar ka waasub أو كأنه كفر واجع على هالسالم أو كفر هذا بحكة أو كفر إجراء أنا قبل السالم أنا قبل قبل كنت سالم أنا كفر هذا كنا إن شاء الله سالم يكفر وتهاي أدب وما سنت هاي وتهاي داوديال إن قدر بيت السالم ملكي له إذا مكا إن يذن اللغم قعاب قدرة أي إيه تاسو إنه جو رميسي وحياة هم مكا أي خبطان يولي بو
dadka markaan ku dhiirigeliyay in ay markaan saaluunkan yeelato. Waa tahay daawadayaal, weli waxaan kugu jiraa barnaamijka arrimaha haweenka oo si toos ah idin kaga imaanaya CNN Somalia TV. Haatanna waxaan la kulannay mid ka mid ah dadka kliyantiga ama kastamarka halkan ka ah, iyo waxay nooga warami doontaa sida markaas iyada loo soo dhaweeyey iyo inta sana markaa ay markaa ay ka ahayd kliyanti amaba kastamar. Salow walaalo. Marka waxaad wax nooga sheegtaa inta sano halkan aad joogtay, markaa kastamka aad ka ahayd oo aad u imaan jirtay, iyo weliba siyaabaha halkan markaad timaadid lagula dhaqmo. Maasha Allah, meeshaan 3 sano kastamarka ahay saluunkan. Maasha Allah, si wanaagsanaa lagu soo dhaweeyaa. Maasha Allah, wax kastamaa la sameeyaa, cilaanka xagga cilaanka hadaa dhahay, xagga timaha si loo hagaajinayo. Maasha Allah, walaa xagshay. Marka waxyaabaha ugu badan adii aad ku jeclaatay maxaa waa? Ani xagga waxaan ku jeclaaday marka qaar markaa lagu maarta, marka qaar cilaan maasha Allah ay ku saarayaan. Qofku intaas sana kastamar baydu ku hagaajinayaa, saluunkaana saluun ka fiican baan arkay. Marka inta magaalada aad ku nooleed saluunka kaliya aad imaan jirtay waa saluunkan, si qurux badan ayna kula dhaqmeen. Marka saluunka dadka halwadeenada waxay inoo sheegeen in ay bixiyaan hadiyado iyo weliba waxyaabo qaar ah oo free ah. Weli hadiyadahaas iyo waxyaabaha freega ah ma la kulantay adiga? Waa la kulmay si aad aad weyn. Maasha Allah, dhowr mar cilaan lii mariyay oo free ah, makeupka sidoo kale. Maasha Allah, waxaan ugu baa xagga madax hagaajiska. Maasha Allah, qadra saluun waa saluun kaliya ugu fiican Nairobi. Marka saluunka kaliya oo Nairobi ugu fiican ayay tiri kuley. Qof walbo kastama isaga ayaa garanaya meesha markaa u roon iyo waxyaabaha ugu qurux badan oo markaa loo sameeyo. Waa tahay walaalo, waxaad wax nooga sheegtaa bahalkan ugu horeyntii waxa uu yahay iyo weliba waxyaabaha uu taro gabdhaha? Bahalkan waxaa lagu sameeyaa wajiga ma loo isticmaali karaa? Waa tahay waxaan arkaa meeshan waxyaabo kale oo kala duwan sida bahalkan oo kale, muxuu isagana markaa taraa? Madaxa la mariyo, marka timaha la mariyo waa kalar. Marka kalarka